بینان محترم، یکایک شما را با آمدن ماه شریف و مبارک رمضان مبارکباد میکنم. بگذار همین ماه رمضان سببگاری بخشیده شدن گناهان تمام ما و شما باشد. به خاندان ما و شما نور و سخا بیارد، زندگیمون بهتر شود، وطنمون آبادتر شود، مردممون ظفرمندتر و بابرارتر شوند. همین سال زمستان هم با من این جشن های نوروزی یکی شما رو مبارکباد میکنم. خیلی ها کم نما بودیم. سببش این بود که سویت ها نبودن در زمستان. ما که در دیه ها جا زندگی که میکردیم، سویت ها به حد همین سال غم دادن، گویم نبود سویت. توی ها رو منتج کردن لازم بود. انا اکنون از این اون طرف خدا خواهد یک 10 روز 15 روزی دیگر که عین حال سویت که هست، توی های بوده دست داشته خود رو منتج میکنیم، میسپاریم همشه. بعدا میشیم باز از پی همون کوهگردی ها و باز از پی دیه ها رو معرفی کردن و باز با شما واخوردن ها. در دستمون خیلی ها نوارهایی هست که ما وارد اینترنت کردگی نیستیم. از دیه های مرغ در رکن آباد، از دیه وشکند و ارمیتن و ووتا یوون ریواد، یک مراتبه دیگر ارتوچ داریم در دستمون. دیهی نوار دیهش رو یک خانه مداره. از سفر روسیه که ما کردیم طول یک ماه تا تگی 40 روز طول کشید. وای نوارها حالا نگذاشته است. همه همین ها رو میگذاریم. باز یک نوارهای پی در پی ما رو انتظار شوید. عموما به تمام شما تنصیحاتی و خانه آبادی خواهان هستم. انا ناگفته نماند که ناعیان آهسته به 20,000 نفر رسیدیم. خدا به شکر. هر یک شخصی که ما رو قدر کرد، حرمت کرد، احترام کرد، آدم گفت و به کانال ما اعضا شد، من اول مینداری خودم بیان میکنم. دویما این میگویم که بسیاری ها میگویند که برای چی اعضاها کم هستند. این کم نیست، برای من نقض است. زیرا که 20,000 اعضا و 20,000 دوست یقین، این برای شخصا منی که خدمت های خود رو یک نوچیز میشمارم. خیلی ها زیاد استتون. یک جهان تشکر. سرتون خم نشود، دستتون کم نشود. همه وقت ظفرمندی و خانه آبادی نصیب یکایک شما باشد. و از این اون طرف هم خواهش میکردم نوارهای ما رو پیگیر باشید. اکنون وقت و موسم و سیزن آن رسید که آهسته نوارهای ما باز پرسموتر گرفتن رو سر میکند. زیرا بسیاری ها به مهاجرت ها و به خارجه ها سفر کرد. از بین تلفن شد بخشش سر میشود گوییم. و ناگفته نماند که همین سال یک سمت دیگر رو پیشه کردیم که با کرایه کشی مشغول شدیم. من یک به قرض هم باشد یک ماشین خریدیم برای خدمت کردن به مردم که به سمت دوشنبه و خوجند آدم میکشونیم. اگر همه خیلی شخصانی باشند که به سمت دوشنبه، سمت خوجند، اساسا سمت خوجند است، خوجند پنجکند، با کرایه کشی مشغول هستیم. این یک. دویمان چیزی که میخواستم که گفته باشم، همین سال زمستانی تاجیکستان به نهایت زمستانی خوب اومد. گرچنده که سرد آمد و برای بسیاری ها خوشایند نبود، اما این بهترین زمستان آمد که ما رو پروردگار از نعمت‌های بزرگ خودش بی‌نصیب نگردانید. از برف، از باران، از نمیگری، از خنک‌های خودش. من دیدم همین خنک‌های پی در پی بود که پروردگار داده بود که این من بهار همه درختان گل کردگی هستند. خدا به شکر. در نام خدا مرم، من بهار هم قدم‌هایش نیک است. امسال قدم‌های بهار روی هم نیک است. چی گفتن می‌خواستم؟ خداوند نعمت‌هایش رو از ما نگرفته ایستاده است، ارزانی کرده ایستاده است. خواهش می‌کردم به یکی هموطنان خود که نعمت‌های خدا را احتیاط کنید، قدر کنید، طبیعت را پایمال نکنید. باز یک مراتبه دیگر، آب‌های مصفای وطن عزیزمون را پایمال نکنید. همون شخصانی که در دریاچه‌ها، در رودهای صاف و بی‌غبار وطن آبها و اخلاطهای حاجتخانه های خود را با تروبه ها راست کردگی هستید، مردانوار روید و امروز کندش. زیرا که اون آبها برای تازه کردن افلاسی های ما و شما نیست. عزیزای دل، برادرای عزیز،
хоҳишҳои зиёду бар зиёд мекардам. Ман сахт хоҳиш мекардам ки ба канали мо танҳо ба он хотире аъзо шавед ки дар бари мо даст ба дасти ҳам додаву барои ҳамин ватан хизмат карда бошем. ҳар як инсон, ҳар як шаҳрванд агар ба зӯру тавони худ, ба чорчӯбаи тавони худ барои ватан хизмат кунад, ин ватан обод мешавад. ватан гуфта чиро мефаҳмем? Ин хонаи мост, ин даргоҳи мост. чӣ хеле ки дар хонадони мо агар шабу нимшаб ё рӯз як шахси бегона медарояд ё марди бегона медарояду беиҷозату бепурсиш даромадаву ё ифлос мекунад ё поймол мекунад ё ҳуқуқҳои мову зану фарзанди моро поймол мекунад, бад мерасад, ҳамин ватан ҳам ҳамахел ҷо аст. ана ҳамун ободиву ҳамун нигаҳ доштани покизагиву пешбурди табиату эҳтиёт кардани манзараҳову капкҳову обҳову дарахтҳову ҳама меваҷоти ҳамун чиз ҳам дар дасти мову шумо аст. аз дигар ҷо омадан барои мову шумо намекунанд. мутаассифона бисёр ҳолатҳое вомехӯрад ки ҳамун ахлотпартоҳо, партовпартоҳо и баъзе аз шахсони мову шумо дар зери дар даруни об аст. шояд ки ҳамин чизҳо аз нофаҳмӣ сар мезанад. шояд ки ҳамин чизҳоро надониста мекунанд. шояд ки фаҳмидагӣ нестанд. шояд ки ягон падару модар баъзан ҳолатҳо ҳаст ки гуфтагӣ нестанд ки вай увол аст, убол аст. дар поён мардум об менӯшанд. дар поён мардум он обҳоро истифода мебаранд. ин табиат барои ҷамъият аст. азизои дилу дида, агар маро дуруст мефаҳмеду дар бари ман будан мехоҳед, суханои ман ҳамаш ҳамин аст, дигар чизи дигаре нест. паррандаҳоро эҳтиёт бояд кунем. солҳое ки хурдакак будем, бовар кунед ҳамин чизи бадмедидагӣ дар тамоми инсонҳо паша аст. пашаро бисёриҳо бад мебинанд. мисол даромаданашро ба хона маҳдуд мекунанд ё аз хона берун мекунанд ё зада мекушанд. ин чизҳо аз як ҷиҳат мисол ба тозагӣ медарояд, ба чорчӯбаи тозагӣ ки медарояд. ҳатто ҳамин пашаи зараррасоне ки бисёриҳо мекушанд, куштанаш ҳам иҷозат асту вайро аз хона ронданаш иҷозат асту ба маврид аст. ҳатто дар аввали баҳор ҳамун бобоям намемонданд ки пашаҳоро кушем, зеро ки мегуфтанд ки вай ҷонваре ки на аз зимистон ба машаққатҳову ба ҷонканиҳо баромадагӣ ҳаст, бигзор ки як маҳ ним маҳ зиндагӣ кунад, дар аввали баҳор ҳар читу ҷонварро куштан мумкин нест мегуфтанд. чӣ хел ки як пашаи зараррасонро куштан мумкин ки набошад, барои чӣ капкҳое ки аз зимистон то ба баҳор чириқчириқкунон дар зери буттаҳо ҷанваракҳоам ту ҷон канда мебароям ӯ бароем дарраф шикор кунем. чӣ хел баъд ман набарояму нагӯям ки капкро шикор накунед, баъд чӣ хел гӯям ки мисол кабутарҳоро шикор накунед. ман зид ҳастам, рости гап ба шикор ҳавасманд нестам. гапа туғреш. бисёриҳо шояд аз ҳамин ҷиҳат моро бад мебинанд, аз ҳамин ҷиҳат моро намехоҳанд ки тамошо кунанд ё намехоҳанд ки падилитсия кунанд. умуман мақсади имрӯза эфири мо ҳамин аст ки мана ба баҳор расидем, худо ба шукр. ба гузаштаҳо худо раҳмат кунад, зиндаҳоро умраша худо дароз кунад, ватана мо обод кунем, табиата эҳтиёт кунем, обҳои мусаффоро чиркуну ифлос накунем. молҳое ки дар баҳорон мекушеду забт мекунед, дар моҳи рамазон савоб гирам гуфта, ба як ҳамсоя хайр кунам гуфта, ҳатман ишкамбаву ҳамун ифлосиҳои ҳавайро агар бурда дар об партед, вай савоботона бартараф мекунад. бовар кунед ана дар обҳо ифлосиҳоро напартоед. азизои дил, ба хонангиҳои худ, ба фарзандакҳои худ амр кунед, фармон диҳед ки ҳамин корҳоро накунанд, беҳтар аст. гап якаш ҳам ҳамин, ҳазораш ҳам ҳамин. мо аз пайи кор, ба шумо барори кор. худо ба ҳама моҳи мубораки рамазонро муборакбод мекунам, муборак гардонда бошад. чизҳое ки инсон гуфтаву навистагӣ ҳастед, як хонда мебарам, бо шумо паноҳ худо мекунам. алексей суфизода кадом чиз нависта хайр гуфтаин. шоҳзамон шодиев салом меҷон ва алайкум барсалом. муҳаммад ҳусейнов раҳмат, саломат бошед. доктор айюбӣ салом аз сургут. мана доктори муҳтарам, нависед аминҷо ки табиата ифлос кардан барои саломатии мардуму омма зарар дорад ё на? агар дошта бошад нависед дар зери комментария, хоҳиш мекардам. шоҳзамон шодиев салом аз мадм, зинда бошед. аки шоҳзамон худо хоҳад имсол мадм ҳатман мебурам иншоаллоҳи раббилоламин, агар шарманда накарду забон кӯтаҳ накар мебурам худо хоҳад. шаҳбоз субҳонқулзода салом додар, корот на зиндагиё соз шукрӣ будаге. ҷабборов бово, зинда бошед бародари азиз.
Rahim Avsamadov. Salom, shab zamin jun bid. Khayr ku zamin jun midan dar dasti Parvardigor ast. هر چیزی خواهد کردن میگیرد با این زمین و زمان خودش. اون چیزی که در دست ما است طبیعتی خدا داده این احتیاط کردن است و بس. تمام. علی عباس سلام از پنجرودی ها زنده باشید. سلام علیکم اکم زنده باشید. فریدون جان به فکرم حالی هم در اسپانیا می در کجای دیگری هستید. الکسی سوفیزو سلام علیکم از پنجرود زنده باشید برادر عزیز. پنجرودی ها من بودین اینجا به خدا بشکر. شازمان شده سلام و علیکم بر سلام. دلاورد یوسف سلام علیکم دوستی عزیز. دشتی قاضی مراد خوب اومد زمستان انجیر انار خرما انگور قاق شد دیوانه. برادر عزیز زمستان نغز اومد. زمستان نغز اومد. اگر من دیوانه باشم با من نویسید که همین گپای من راست است یا دروغ. گپای از رمکه بیرون نمیتونید در لیچکه نویسید یا در واتساپ نویسید. واتساپ های من 92 774 82 74 است. فهمیدید؟ اینجا جایی عمومی خودتون در کدام سطح و درجه بودنتون در اینجا معلوم نکنید برادر عزیز. اگر باشه من رقممو دادم زنگ زنید صحبت میکنیم اتونه. وای انار خنک زدن انجیر قاق شدنش دست خدا به این. در کدام حالتی که نباشه شکر کردن وظیفه دار هستیم یا نمی. خب اگر همین زمستان برف نتیادم ما و شما وظیفه دار هستیم که شکر کنیم. اگر در بهاران تمام میوه های خنک زندم وظیفه دار هستیم که شکر کنیم. زیرا که حالا به همون نعمتایی که حالا داده ایستاده است هوای به خدمت نکردگیم ما و شما شکرانه هوای حالا به جا نآوردگیم. به همین خاطر توکل گم نزنید برادر عزیز. اگر خواهید نخواهید چیزی خواهید گفتن گیرید. سلام علیکم برادر. و علیکم بر سلام مراد پولادزاده سلام و علیکم بر سلام. مهربان نظروف کی بدید شما کی بدید؟ سلام علیکم میجان شما چقدر وقت در کجا بودید؟ سلام علیکم مهربان نظروف کدام قشلاق بودید خاطرم برآمدید؟ ما همینجا سرکار بودیم انا اکنون پیدا شده میستیم. عزیزای دلی دیده پناهتون به خدا وقتتون بسیار نمیگیرم. عینی کار و بار است خود در صحرا خود در مسافرت. نه مهربان نظر و پنجره بودید. خاطرم زنده باشید و همتون برای کار پناهتون به خدا.